والليالي والظروف اقسى وشد. اقسام نص مصطفى على سود وفولاذ الحديد والناس يا المغرور ما ترحم ولا ترثى لحد ولا تجي لبنادم الدنيا على ما هو يريد. ما ينجح الا من تعب فيها وكافح واجتهد، لازم تعلم وانت الخسران ولا المستفيد. جهل الشعوب اعظم مصيبة وانعكاس المعتقد يحكم على المظلوم والظالم يقوده المزيد. اليوم مثل الامس الاول والعقد نفس العقد، والمجتمع فيه جاهل فاقد الراي السديد، لا برق يبرق بالامل فينا ولا راعد. رعد من عهد عبد الناصر المصري وصدام المجيد، سرنا نكحل طرف المرمود واعماها الرمد، واحلامنا ذابت على السحام تذوب الجليد. الغاز والبترول كلها مع شوتك حمد، والشيخ والفندم يشلوا مستحقات الشهيد، لا محسن تحسن ولا هادي هداه الله وهد، ولا السعيد اللي تقولوا شافت اليوم السعيد. لو شي هناك انصاف ولا عدل قايم في البلد يمكن يكون الحق مرضي المقرب والبعيد. الفصل الاول راح والثاني على الموعد ورد، لو نستعيد الذاكرة من قبل وش بقى تستعيد العاصمة داري ودارينا المارب والجند، من ذي سمح الهادي رسينا من جديد. هذاك صوت له وهذا قاوده لا ما قعد، والليلة السبعين والفرقة معه انتم شريد، بالمحكمه والامن والثروة وبالجيش انفرد، ويقتل اصحاب الرياشيه ويقضي من زبيد الدم من راس القبيلة، وين ما قالوا حشد واصبح يهز البيت الابيض بالنهاري والقصيد، رغم من سفارتهم تحوطها الحراسة والرصد ما تفجر الا بيت ابو مسلم صالح الفريد.